السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا ملک حمید تے تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، اڄ میں تہاکوں ݙکھانا اپݨے قبرستان دے وچ جیڑھے اے جھڳی واس ٻیٹھے ہن۔ اے میں آکھیا ݙیکھاں تہاکوں اڄ انہاں دی ویڈیو ݙکھاؤں چا بھئی اے کتنے ایریے تے ٻیٹھن تے کیویں ٻیٹھن۔ اے ہݨ قبرستان دی ساݙی انٹری تھیندی پئی ہے۔ اے ہݨ اساں اے پھاٹک آلے پاسے آؤ نا بھائی جان، اے پھاٹک آلے پاسے آؤ تاں اے انٹری ہے ساݙی۔ اے تاں مختلف انہاں دا کم ہے، زیادہ تر انہاں دا جیڑھا کم ہے، روزگار جیڑھا انہاں دا ذریعہ ہے، او اے کچرا کٹھا کریندے۔ تہاکوں نظر ہی آندا پئے سارا۔ اے کچرا کٹھا کر کے ولا ایندے چوں چیزاں علیحدہ کریندن۔ کم دی چیز ہک پاسے، بس جیویں جیویں انہاں دے ریٹ ہن، انہاں دے ریٹ دے مطابق اے ہر چیز جیڑھا نا وت اے علیحدہ علیحدہ کریندن۔ تے اے ہݨ تساں آپ ݙیکھ گھنو، اے سارے قبرستان the area جیڑھا ہے نا، اے قبرستان دے ایریے دے وچ ٻیٹھن 8، 10 سال توں۔ کجھ گھراں دے اتے اساں علم وی لڳے ہوئے ݙٹھن۔ تے اے ایریا ایویں سمجھو بھئی جیڑھے چ ٻیٹھن نا قبرستان دے، اے ݙلہائی سرے توں رکھ کے ٻاہری سرے ریلوے لائن تک ٻیٹھن۔ اے تہاکوں نظر آندا پئے، اے ساریاں جھوپڑیاں، اے سارا ایریا ݙیکھ گھنو، اے قبرستان the area. اے پہلے تاں کوئی شروع دے وچ ہک ہی جھوپڑیاں ہن، پر انہاں کوں روکا تاں کہیں نہیں نا، کوئی روکے ہا تاں وت تاں ایہو نہ تھی ڳیا۔ ہݨ تاں بڑے دور دور تک چوں آندے پئن اتھاں جھوپڑیاں آلے تے اتھاں ہک شہر آباد تھی ڳئے۔ اے پورا ایویں سمجھو شہر آباد ہے۔ ہک وستی جیڑھی ہے نا پوری ایویں سمجھو بھئی اے پکھی واساں دی جیڑھا ہے، اے ساݙے کولو ایویں سمجھو پوری انہاں دی وستی آباد ہے۔ تے اے ہݨ سارے جیڑھے ہے اتھاں اپݨا اپݨا روزگار کریندن۔ عورتاں انہاں دیاں تقریباً بھیک منگدیاں ہن۔ خاص طور تے جیڑھے اتھاں اے پھاٹک بند تھیندا ہے تاں اتھاں جیڑھے گݙیاں آ کے رکدیاں تے انہاں کول اے بھیک منگدیاں ہن۔ شہر دے وچ وی جیڑھا ہے اے بھیک منگ کے تے منگ پن کے اے گزارا کریندن عورتاں۔ تے مرد انہاں دے جیڑھا ہے، افواہاں تاں ٻہوں ہن انہاں دے بارے چ، کوئی کیڑھی ڳالھ کریندا ہے تے کوئی کیڑھی ڳالھ کریندا ہے۔ بھئی انہاں دا روزگار مشکوک ہے، کوئی آہدن اے ہݙیاں دا کم کریندن، کوئی آہدن اے منشیات دا کم کریندن۔ یعنی کہ جتنے منہ اتنیاں ڳالھیں۔ واللہ اعلم جیڑھی انہاں دی حقیقت ہے، او اللہ پاک بہتر ڄاݨدا ہے۔ انشاءاللہ کل انہاں کوں مل کے تے انہاں کول انہاں دا موقف سݨسوں ݙیکھاں تے تہاݙے نال وی شیئر کریسوں کہ انہاں دا روزگار کے ہے، کہ کیویں انہاں دا رہن سہن کیویں ہے، کتھاں اے ٻیٹھن، کیڑھے حساب وچ ٻیٹھن، کیا انہاں دے اتھاں ووٹ درج ہے، اے کہیں سیاستدان انہاں کوں ووٹاں دے پچھوں ٻلہایا ہوئے یا کے مسئلہ ہے۔ اے ہݨ آہدن ساݙی ویڈیو جیڑھی ہے نا، او نیٹ تے نہ سٹو۔ تے او بندہ آندا پئے، او آہدے یار اے ویڈیو نیٹ تے نہ سٹو۔ نہ جی نہ، اساں ماڑے بندے ہاں۔ ہیں، آکھیں تے ساݙے تاں۔ نہ، تہاں دعائیں ݙیندے ٻیٹھے ہیں۔ ماڑے بندے۔ تہاں ݙیندے ٻیٹھے ہیں دعائیں۔ ٻیا خیر ہے۔ ٻہو اتھاں، ہر دم ٻہو، اساں تاں تہاکوں نہیں روکاں۔ ہیں؟ اللہ انہیں واسطے رہو، اللہ تعالیٰ کوئی بچے۔ مسئلہ، اساں تاں، ہاں، اتھاں تہاکوں کوئی ݙکھ تکلیف ہے تاں او ساکوں تساں ݙسو، او اساں حاضر ہاں۔ اچھا جی، کتھے گھر ہے اپݨا؟ میرا گھر کوئی ملک حمید ناں ہے میرا، اتھاں کوئی ہوئے بس اساں ݙسائے، ایسی ڳالھ کونی۔ ہاں، کوئی ٹینشن اللہ خوش رکھے۔ ٹینشن توں نہ گھن۔ اللہ خوش رکھے۔ جی دوستو، کل انہاں کوں ولا ملسوں، کل یا پرسوں انہاں کوں مل کے تے انہاں دا موقف گھنسوں بھئی تساں تے کیوں ٻیٹھے وے، کس واسطے ٻیٹھے وے، تہاکوں کئیں ٻلہائے، تے انہاں کوں ساری معلومات گھن کے انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں انشاءاللہ۔